دیہاتی زندگی ہوئے، دیہاتی ماحول ہوئے، اس تو بعد جانور نہ ہون، اے ہوئی نہیں سکنا، کیونکہ ایہہ جانور دیہاتی ماحول کی مکمل کرنے، گائیاں، بکریاں، منجھاں، اونٹ، اے کچھ ہون تے دیہاتی ماحول مکمل ہونا ہے۔ تو میریاں جنگلاں وچ لوڑنے سوں بعد اے لبھیاں نے کسیاں وچ۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج ایک باری پھر میں موجود ہاں اپنے علاقے، اپنے گاؤں، اپنے دیہات کھیری بالا وچ۔ تے اج میں گھر موجود ساں، تے پچھلیاں دناں وچ تساں تکیا سی، میں منجھ لوڑی سی ہے۔ تے اج گھر موجود ساں، تے انہاں آخیا، "جاؤ بکریاں وی اج لوڑو، ہن کدھر گیا ہواں؟" تے او اج لوڑنے سے نکلتا ہاں باہر۔ بندہ گھر رہے تے پھر کوئی نہ کوئی کم تے کرنا ہی پینا ہے۔ تے ہن بکریاں لوڑساں آ، کیونکہ شام نا ٹائم ہے، تے اے کھلاں آئیاں۔ تے ساڑے علاقے چ تے ویسے وی کھلاں آئیاں، باقیاں ایریاں وچ فصلاں شصلاں رڑیاں ہویاں، منجھاں جیڑھی لوڑی تے آندیاں سن، فصلاں نی وجہ سے لوڑی تے آندیاں سن، تے ساڑے میرے تے کھلاں ہی کھلاں آئیاں۔ تساں تکو پچھے گھاہ وی کون جمیا ہویا، او وی کیونکہ ڈنگر شنگر کھلے گھاہ شاہ کھانے رہنے۔ بکریاں تے ویسے گھاہ گھٹ ہی کھانیاں، اگر کھانیاں وی آں تے او لوا شوا کھانیاں آں۔ تے باقی او جے اگر کھانیاں وی آں تے لنگ زیادہ کھانیاں آں۔ اج بکریاں لوڑساں آں، بکریاں وی آں کوئی چار پنج، تے او وی کھلاں منائی رہیاں، موجاں کری رہیاں، مستی کری رہیاں۔ ہن کہہ کیڑے ایریے چ کری رہیاں، تے اس ایریے چ کوئی بکریاں ہے سن پچھے، او وی کسے نیاں سن، تے کسے نیاں بکریاں تے میں گھر لپڑی تے کھڑی نہ سکنا۔ لوئی لوئی سوں پہلوں گھر جاساں، بکریاں بنساں، تے انہاں کی چارہ شارہ وی باساں آ، کوئی لنگ شنگ، لنگ شنگ تے ویسے کٹی تے بہی آیا، تے او ہن جاسن تے گھر کھاسن، انہاں لبھن نہ تے گھر جان تے او پھر سکا منہ مارسن، تے سکا منہ کیا مارسن، اگر نہ گیاں گھر تے پھر او جا پٹھا ہے نا، لنگ شنگ کٹھیا ہونا، او وی سکی جاسی ہے۔ تے ہن اگے جلساں، کوئی گائیاں لوڑساں، منجھاں لوڑساں، بکریاں لوڑساں، مطلب بکریاں لوڑساں، منجھاں شنجھاں تے میں گھر بدھیاں ہویاں، او وی اگر دسیاں تے تساں کی دساں۔ دیہاتی زندگی ہوئے، دیہاتی ماحول ہوئے، اس تو بعد جانور نہ ہون، اے ہوئی نہیں سکنا، کیونکہ ایہہ جانور دیہاتی ماحول کی مکمل کرنے، گائیاں، بکریاں، منجھاں، اونٹ، اے کچھ ہون تے دیہاتی ماحول مکمل ہونا ہے۔ تو ہن میرے تے نکلی ہیں، پر میرے کوئی بکریاں شکریاں کون دسیاں، میرا تے پورا خالی ہے، ہن پتہ نہیں کدھر گیا ہوسن، کیونکہ میرے وچ گھاہ شاہ وی اس طرح کونی اگر کھائی سکن۔ باقی او ماڑے لے جنگلے چ ہوسن، ادھر لنگ شنگ کھانیاں ہوسن۔ تے باقی اس ایریا وچ گھاہ شاہ جیڑا او بالکل ہی ختم ہویا ہویا، منڈیاں بنتا ہے، تے منڈیاں او کھانیاں کونی، منجھاں شنجھاں تے گائیاں پھر کھائی ہونیاں۔ تے بکریاں جیڑیاں او لوا لوا گھاہ لوڑنیاں ہویاں، تازہ شازہ کوئی نکلتا ہویا۔ باقی اگے تکساں بکریاں شکریاں لوڑنیاں ہویاں۔ ہن تساں تکسو کہ ڈارکنیس جیڑی ہے او کافی زیادہ ہونی ہے، کیونکہ شام نا ٹائم ہے تے اساں جیڑیاں بکریاں لوڑنے ہونے آں، او شامی لوڑنے ہونے آں۔ جی ماڑے دوستو، بکریاں لوڑنے نا مشن سٹارٹ ہوئی چکی ہے، تے تساں بیک پر تکی سکنے ہو گائیاں، تے سب سے پہلے نظر آئیاں ہی گائیاں آں، کافی گائیاں تعداد وچ او پچھے چارہ شارہ کری رہیاں، پیٹ پوجا کری رہیاں، اپنا پیٹ پالی رہیاں، انہاں کی بڑا کری رہیاں، کیونکہ انہاں کی بھکھ لگی ہے، شام نا ٹائم ہے، دھپ نیچے ڈھلی چکی ہے، تے پیشی جیڑا ہے او ریسٹ کرنی ہے، بوٹیاں نے نیچے جیڑا بہنیاں ہویاں، آرام شرام کرنیاں ہویاں، پانی شانی پینیاں ہویاں، کیونکہ اس ویلے دھپ کافی ہونی ہے، گرمیاں نا سیزن ہے، تے اس ویلے او کیونکہ دن جیڑا او نیچے ڈھلنا پیا، سورج نیچے ڈھلنا پیا، تے او پھر آرام نال کھانیاں پیاں، کیونکہ ٹھڈا ہے اس ویلے۔ تے ٹھڈے وچ بندہ پھر ہر کوئی جیڑا انسان وی جیڑا او وی کم شم صحیح کرنا ہے۔ بکریاں لوڑنیاں لوڑنیاں ٹریکٹر وی راہی لبھی گیا، باڑیاں لائی رہیا سی۔ اے وی اک دیہاتی ماحول نا حصہ ہے۔ جس طرح ڈنگر ہے نا دیہاتی ماحول نا حصہ ہے، اس طرح ٹریکٹر باڑیاں وی جیڑے او دیہاتی ماحول نا حصہ ہے، کیونکہ باڑیاں ہے ہی آں تے لوک اتھا کنکاں شنکاں وی راہنے، اتھوں رزق حاصل کرنے۔ تے باقی اساں بگلے شگلے تے اس تو بعد کوے شوے تکے سن، او وی اتھوں رزق حاصل کری رہے، کیونکہ اساں زمین پٹن ہونی پئی ہے نا، تے بتر ہے زمین وچ، تے اس نے اندروں نکلنے پئے کیڑے مکوڑے، تے او پھر کھانے تے اپنا پیٹ بھرنے۔ جیسا انسان فصل راہی تے اس بینگ چ حاصل کری تے پھر اس آٹا شاٹا بنانا، تے پھر اتھوں اپنا رزق حاصل کرنا، تے اپنا پیٹ پالنا۔ اس طرح کیڑے مکوڑے وی اتھوں نکلنے پئے، تے پرندے شرندے اس نے کھائی نا تے اپنا پیٹ پالنے پئے۔ تے اے اک دیہاتی ماحول سی، ولیج لائف سی، اساں کی دسی ہے۔ تے باقی ہن جلساں بکریاں لوڑساں، اے نا رات ہوئی جائے تے بکریاں لبھن نا تے گھروں پین ترپر۔ اے کتا وی جائی رہیا ہے، اس نا دم شم کونی ہے، اے مالے اتھے چارہ شارہ کرنے سے۔ او گوشت شوشت جائی دکھا نا، کدھر آئی گیا ہے؟ دم کدھر گیا ای؟ میری تے بکریاں لوڑی ہیں، اس ویلے میں موجود ہاں جیڑا او جنگلے وچ موجود ہاں۔ پچھے تساں تکی سکنے ہو کافی تعداد وچ پلائیاں ہیں یا جنگل ہونا ہے، گھنے جنگل ہونے، کیونکہ اتھے درخت نی جیڑی تعداد ہونی ہے نا، او کافی زیادہ ہونی ہے۔ تے اتھاں تساں جنگل تکو، اتھاں جنگلاں وچ زیادہ جا بوٹا پایا جانا، او زیادہ پلائی نا تے ککر نا پایا جانا، اس تو بعد بیکڑ تے اور بوٹیاں شوٹیاں کافی ہونیاں ہیاں۔ اتھا جی تساں بکریاں کی لنگ شنگ بنے نا، او اپروں ٹالا سٹیا جانا نیچے ہے۔ پورا اسی لیا نہیں جانا، نال چموٹیا رہنا، او انرجی شرجی حاصل کرنا رہنا۔ جیسا کہ تساں تکی سکنے ہو، تے اپروں اک ٹالا کٹیا ہوا، سکیا ہوا اس ویلے، پر ہن بعد جے لوک اسی کھسن نا، جس کٹیا، او اسی پھر گھر کھسن، اس نی اگ شگ وی بالسن، بالن وی نال ہوئی جانا، تے بکریاں نا پیٹ وی بھرن جانا۔ اس تو بعد تساں تکو تے پلائی نا، بکریاں پتر شتر کھادے وے، تے نیچو جتھا او پہنچی سکنیاں آسانی نال، انہاں اتھوں پتر کھادے، تے باقی اگر پلائی اپر جیڑی او ثابتی ہے، اس نال جیڑے پتر آئے نا، او اسے طرح ہے ہی ہے۔ اتھا تساں تکو ہر طرف ہریالی ہریالی ہے، سبزہ ہی سبزہ ہے ہر طرف۔ اتھا نے بوٹیاں نی جیڑی سیفٹی کیتی جانی ہے، او وی ٹھیک کیتی جانی ہے۔ تے جیڑا بالن حاصل کیتا جانا نا، او وی کوشش کیتی جانی ہے سکیاں بوٹیاں نال وی حاصل کیتا جائے۔ اگر حاصل کیتا وی جائے، سکا بوٹا نہ لبھے، اگر دوا لبھے، تو اس نی جیڑی ہے نا، اسی نیچوں نہیں کٹی اوڑنے، اپروں اس نی تراش شراش کرنے، تاکہ او اگے وی کم اچھنا رہے۔ اس تو بعد جیڑی فضا ہے نا، او وی صاف صاف رہے، کیونکہ دیہاتاں نی جیڑی فضا ہونی نا، کافی صاف ہونی اور پرسکون ہونی ہے۔ اس ویلے کاں وی بولی رہے، کیونکہ اس ویلے کویاں نا وی سیزن ہے، کیونکہ او انہاں وی انڈے شنڈے دتے ہوئے، بچے شچے کڈھے ہوئے، تے اس ویلے پھر او جسا وی جانے نا، اپنا پرکار سٹی تے جانے سرا پر، اے نہ ہوئے سرا کوئی پرکار سٹی اوڑن ماڑے پر۔ تکو، اے ماڑے مگر ہی ہوئی گیا، اس نال دوسرا کاں وی نال ہے، او ادھروں جانا پیا، او دوئی سائیڈ سوں اچھنا ہے، اگوں پچھوں اچھنا پیا، اے تکو سو۔ اے دا دوئے کٹھے ہوئی گئے نے۔ لو جی، تکو اے او منجھ نے جیڑی پچھلے دناں گھمی گئی سی ڈیمے پر، موڑی تے آندی سی، اس ویلے وی کھائی پی تے بیٹھی وی ہے، سنگل سی، تساں تکو چنگی موٹی بائی ہے، نسی نہ جا ڈیمے نے، کیونکہ منجھاں رسی شسی تروڑی تے اکثر نسی جانی ہے ڈیمے نی سائیڈ۔ تے اس ویلے او چنگا خوش سی ہے، کیونکہ اتھا ڈیم سی ہے، پانی چڑھیا سی، اپنی مرضی نال کھانی سی ہے، تے اپنی مرضی نال چکڑ بلدنی سی ہے، اتھا چکڑا وچ بہنی سی ہے، کیونکہ ڈیمے وچ جیڑا پانی سی ہے، اس ویلے چکڑ سی، جس ایریے سی ہے، اس ایریے چکڑ سی ہے، کیونکہ اتھا پانی تھوڑا سی ہے۔ تے اس ویلے اے وی ہن اتھا موجاں کرنی ہوسی، مسواک ہی مارنی، کیونکہ اس طرح سسٹم اسی لبھنا پیا تے کونی ہے اتھا، کیونکہ اتھا کھلاں موجاں، اتھا مسواک۔ جی ماڑے دوستو، جیسا کہ تساں کی دسیا، شام نا ٹائم ہے، شامی ہر چیز جیڑا او باہر نکلنی ہے، کیونکہ انہاں پیٹ پوجا کرنی ہونی ہے، کہ پیشی جیڑا ہونا نا، او دھپ ہونی ہے، تے شامی جیڑی ہے، او تھوڑی چھاں ہونی ہے، سایہ ہونا ہے، تے کیونکہ سورج نیچے ڈھلنا ہونا، اس نی جیڑی تپش ہونی ہے، او کم ہوئی جانی ہے، تے پھر او ہر چیز جیڑی ہے، او باہر نکلنی ہے، پیٹ پوجا کرنی ہے، اپنا پیٹ پالنی اور کم کرنی ہے۔ تے ہن تساں تکو تے کیڑے مکوڑے وی لگے ہوئے، او وی اپنی جیڑی نا خوراک جیڑی ہے، او کٹھی کری رہے، کیونکہ انہاں وی اس سیزن وچ باہر نکلنا ہونا ہے، او جیڑی خوراک ہونی ہے، او کٹھی کرنے، کیونکہ سردیاں جو گرمیاں جس زیادہ ہونا، او پھر اندر رہنے، خوراک جیڑی انہاں کٹھی کیتی ہوئی ہے نا، او ہے کھانے، تے او وی اس ویلے ہن نکلی آئے۔ تے انہاں ایسا تکو نا سسٹم، او اک لیناں وچ جانے، سدھی انہاں نی سڑک جیڑی ہے نا، او اپنے آپ ہی بنی جانی، جیڑے راستے وی انہاں نے پتھر شتھر ہونے نا، او وی او صاف کرنے رہنے۔ تے اساں کی وی چاہیے نا کہ راستے وچ اگر کوئی کنڈا، کوئی پتھر آئی جائے، تے اسی صاف کری اوڑو، تاکہ جیڑا راہ چوں مسافر گزرنا ہے، او آسانی نال اتھوں گزری سکے۔ آخر کار مشن ہوئی گیا مکمل۔ میریاں جنگلاں وچ لوڑنے سوں بعد اے لبھیاں نے کسیاں وچ، کسیاں وچ اے لنگ کھانیاں اس نے۔ ہن باؤ۔ اتنی دوڑ بھج کرنے سوں بعد آخر کار بکریاں لبھی گیاں، او میرے وچ کھلتیاں ہوئیاں کسی کول۔ تے اے لوڑیاں تے لبھیاں، نہیں تے اے آپوں جانیاں کونیاں گھر۔ کیونکہ اکثر جیڑے جانور ہونے نا، او آپوں گھر لگے جانے، انہاں جانا کوئی گھر، انہاں کھڑو تے گھر جانے۔ تے شام نا ٹائم ہے، تے پسینہ وغیرہ انہاں کڈھی اوڑیا۔ اے انہاں نہیں بایا کہ دسی اوڑو کہ اساں اتھا کسی وچ تے لوڑی کھڑو اتھوں۔ اے وی لوڑنا پیا ہے۔ تے ہن ساں کہ ساں اجازت، اس تو پہلے کہ نہیرا پئی جا تے نہیرے کچھ دسے نا، تے میں جاساں گھر۔ تے ساں کہ ساں اجازت، اس دعا کہ تساں نی خدمت نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔